نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون وقال رسول الله صلى الله عليه وسلم أحب العرب لثلاث لأني عربي يعني رسول الله كان عربيا تعرفون رسول الله صلى الله عليه وسلم كان بنجابيا باكستانيا أفغانيا كان عربيا والقرآن عربي القرآن بأي لغة لغة صينية إنجليزية لا أي لغة عربية والقرآن عربي وكلام أهل الجنة عربي في الجنة كلهم يتكلمون بالعربية حتى في القبر منذ بداية أنت إذا تنتقل من هذا العالم إلى ذلك العالم وفي القبر يقولون من ربك وما دينك ومن نبيك وما تقول في شأن هذا الرجل كله عربية تبتدئ من هناك. الله أكبر. فقبل كل شيء إنني لسعيد جدا بهذا اللقاء وبهذا الحشد المبارك وبالجامعة الفريدية وجامعة علي وأساتذتها والقائمين عليها وأشكرهم شكرا جزيلا جدا على هذا التجاوب والتفاعل والتكامل والتعاون في مجال اللغة العربية بيننا وبينهم وعلى هذا الترحيب والاستقبال الحار والحفاوة والإكرام يعني حسن الضيافة حسن القراءة. فنسأل الله سبحانه وتعالى لهم كل واحد فردا ومن حيث المجموع يعني انفراديا واجتماعيا بأن يرزقهم الله سبحانه وتعالى هذه الحفاوة وهذا الإكرام وهذا التكريم وهذا الاستقبال حينما يذهبون إلى الإدارات الأخرى أو إلى أي مكان آخر بأن يرزقهم الله سبحانه وتعالى هذا لأن الله سبحانه وتعالى هو لا يترك القرز على نفسه. وكما خدمت الشيخ الآن كثير يخدموني أنا كنت أحب الشيخ من صميم قلب الآن كثير من تلامذتي يحبونني كأنني شيخ ومع أني لست شيخا شيخ في العمر ولست شيخا في العلم ولكن هذا يكون هذا نظام إلهي رباني. ونريد بعد هذه الكلمة الشكر نريد منكم جميعا أبنائي أنتم استمعوا لو أنكم ما حصلتم حصل يحصل تحصيلا حصل العلم وحصل الأدب العربي وحصل اللغة العربية في هذا العمر وفي هذه الجامعة وبعد هؤلاء المشايخ وهنا نظام كل واحد الثاني منكم كل ثاني يستطيع يتكلم بالعربية الأساتذة كلهم يستطيعون يتكلموا بالعربية. ولو ما حصلتم اللغة العربية في الجامعة الفريدية فكأنكم حرمتم من العلم أو حرمتم من جزء كبير من العلم. فعليكم أن تجتهدوا في اللغة العربية من الآن ولا تقولوا أنا في النظامي أنا لا أحتاج مزامي ختم إما في سنة آتية أو بعد آتية أو بعد آتية لأننا نجعل كل هذه كلها صفوف عربية Arabic system كما يكون هناك English system أردو ما في ختم. والله أنا أقول لكم ثم العربية آتية نشاء أو لم نشاء. عرفتم الكلام أم لا؟ لأن بواسطة السوشيال ميديا وبواسطة هذا الجوال المحمول التلفون الآن نحن صرنا كأننا نتكلم مباشرة مع العرب وكأننا نستفيد مباشرة من المسجد النبوي الشريف ومن المسجد الحرام وكل القنوات التلفزيون يعني تي في channels وكذلك كل القنوات للراديو وكذلك كل الأخبار
مثل هنا جنگ، هناك الشرق الأوسط، الحياة، الرياض، المدينة، الاتحاد، هذه أخبار كبيرة جدا هناك في العالم العربي كلها. الآن تستطيع تفتح، تأتي أمامك أخبار. إذا تفتح هناك أي صفحة في فيسبوك يأتي كل شيء، في واتساب يأتي كل شيء، في اكس سيستم يعني في تغريدة يأتي كل شيء. وليس فقط هذا، إذا أنت تريد أن تتخذ لك زميلا أو صديقا في العالم العربي في فيسبوك يعني فريندز ممكن، وفي تويتر ممكن، في واتساب ممكن، في المجموعات ممكن. ثم اللغة العربية، العالم العربي كله والعالم الإسلامي كله إنهم قدموا طلبا في الأمم المتحدة، أقوام متحدة में दरख्वास्त पेश की कि أن تكون اللغة العربية لغة عالمية رسمية، बाकायदा अरबी ज़ुबान को आलमी ज़ुबान करार दिया जाए। 50 साल पहले في سنة 1952 وثم كل سنة كانوا يقدمون حتى في سنة 2012 الحمد لله صارت اللغة العربية لغة عالمية بتمامها مثل الإنجليزية والروسية والفرنسية والإسبانية. وإذا صارت هي لغة العالم، والقرآن من قبل ذلك هو كتاب العالمين، تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا، ورسول الله صلى الله عليه وسلم رحمة للعالمين، والله عز وجل رب العالمين. وجاء دور العالمية والعولمية والكونية والشمولية، globalization، internationalization، بين الأقوامية، عالمجيرية، صارت الدنيا كلها كقرية واحدة. وفي هذا الزمن globalization مسيحية عيسائية لا تستطيع أن تكون ديانة عالمية، ولا اليهودية ولا سيك ولا الهندوس، إلا الإسلام، إلا القرآن للأبد ولكل زمان ولكل مكان. أتقدم إليكم طلبا درخواست يا ماري أن تتعلموا من الآن اللغة العربية، أنت من هذا وأنت من هذا وأنت من هذا. وأتقدم الطلب المتواضع، طلب تلميذ ليس أستاذ وشيخ، تلميذ مسكين، طلب متواضع أن ترتبوا لهؤلاء أسبوعيا يعني هناك شوية يتكلموا بالعربية، حتى إذا ذهبوا إلى الدرجة الأولى فيتركوا الأردو في السوق موجودة، لا تنسونها إن شاء الله، ليست مشكلة. ولكن لابد أن تكون هذه الجامعات كلها تكون جامعات عربية، وهي كلها ملتحقة بوفاق المدارس العربية باكستان، ليس وفاق المدارس الأردية العربية. فلا بد أن تكون كلها سيستم فيها نظام فيها يكون بالعربية. ونحن نعرف هكذا كلام ساذج بسيط، ليس كما يكون هناك خطبة مجلجلة أيها الناس، هكذا حجاج بن يوسف وعبد الملك بن مروان أحيانا نمزح فمحاكاة يحاكي، فبالمحاكاة نقل करते हैं जी कभी खुतबे में अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीना मअहु अशिद्दाउ अलल कुफ़्फ़ार रहमाउ बैनहुम तराहुम रुक्कान सुज्जदन यब्तगून फज़लन मिनल्लाहि व रिज़वाना सीमाहुम फ़ी वुजूहिहिम मिन अथरि السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا منكم أنتم وعملوا الصالحات إيمان وعمل صالح، وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منكم مغفرة وأجرا عظيما. نستطيع أن نخطب هكذا، ولكن أنتم إذا ذهبنا شوي للعمق وأنتم تبقون هناك على الشاتي، لذلك جئنا إلى الشاتي بلغة بسيطة، كل كلامنا خلاصة كلامنا مطلب كلامنا हम क्या बोलना चाहते हैं अरबी सीखो, नहीं सीखेगा कल को रोएगा। तुम समझेगा हम आलिम है, आलिम वालिम कुछ नहीं है, जिसको अरबी नहीं आती है उससे बड़ा जाहिल कोई नहीं है, बल्कि वो डबल जाहिल है। उसको पता नहीं है कि मैं जाहिल हूँ और वो जाहिल है, तो ये डबल जाहिल है। जहर हर कस की नदानत व नदानत की नदानत दर जहल मुरक्कब अबद दहर बमानत। वो समझता है मैं आलिम हूँ जबकि वो आलिम नहीं है। समझो वही बात ख़राब है। इसलिए बर वक्त
ابھی سے آپ قرآن اور حدیث اور ان چیزوں کو سمجھنے کے لیے، تاکہ آپ حفظ کر رہے ہیں اس میں آپ کو سہولت ہو، آپ کتابیں پڑھ رہے ہیں اس میں آپ کو سہولت ہو، استاد پڑھا رہے اس میں آپ کو سہولت ہو، مدرسہ آپ کو سہولت فراہم کر رہا ہے اس میں سہولت ہو، عربی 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 سب ابھی سے عربی بولیں گے نا، سب کے سب بولیں گے، سب کے ساتھ 3 باتیں کریں، السلام علیکم، دوسرا کہ وعلیکم السلام، 2 السلام علیکم وعلیکم السلام، کیف حالکم، انا بخیر، ما اسمک، اسم عبداللہ، شیخ عبداللہ شہید رحمہ اللہ۔ ہر کوئی 2 کر کے جلدی جلدی کر لو۔ كلمة بسيطة بالأردية بإذن الله لك الطلاب يسمعوك بس هناك ل3 دقائق مزيد بس. اردو کے وہ نشوا صدقوا ہاں صحیح صرف ده حفظ ولا طلباء نفسي ہاں لا تزيد نہیں ہو گیا۔ اچھا اب آپ کو پتہ نہیں ہے کہ آپ کو عربی آتی ہے، سب کو آتی ہے، السلام علیکم تو آپ کے جواب میں کیا کہتے ہیں؟ آپ کو تو آتی ہے نا۔ جب امام کہتے ہیں اللہ اکبر تو آپ اس کے ساتھ نیچے جاتے ہیں، اس کا مطلب یہ ہے کہ آپ کو پتہ ہے کہ اللہ اکبر میں کہاں ہونا ہے، سمع اللہ لمن حمیدہ میں کیا کرنا ہے، ربنا لک الحمد میں کیا کرنا ہے۔ تو یہ آپ تو سمجھتے ہیں، آپ کی سنوں میں قرآن کریم محفوظ ہے، وہ عربی میں، نمازیں محفوظ ہے وہ عربی میں، آپ کو آتی ہے، وہ اندر وہ خاموش پڑی ہوئی ہے، جب آپ بولیں گے تو وہ زندہ ہو جائیں گی۔ تو اب سب کو آتی ہے، تو سب اس کی طرف توجہ دیں اور سب ایک دوسرے کے ساتھ بولتے رہیں۔ آپ تھوڑا سا ماحول بنائیں گے، جب اساتذہ آپ کو دیکھیں گے کہ بھئی یار یہ تو کام کر رہے ہیں، تو آپ کو اچھا سے اچھا ماحول دیں گے۔ تو اس میں جامعہ فریدیہ دیکھیں، یہاں بہت محنتوں سے یہ ادارے بنتے ہیں اور بہت محنتوں کے بعد آپ کے والدین آپ کے یہاں بھیجتے ہیں، یہ آسان کام نہیں ہے۔ تو آپ ابھی سے، وہ زمانہ گیا کہ آپ کہیں گے میں بڑا ہوں گا، ابھی تو بچے پیدا ہوتے ہی بڑے ہوتے ہیں، ہم سے زیادہ عقل مند ہوتے ہیں، وہ ابھی سے آپ زیادہ عقل مند بنیں، ابھی سے آپ نے آپ کو سمجھے کہ آپ کی ذمہ داریاں کیا ہیں، آپ کے رسپانسر ذمہ داری ہی کہہ سکتے ہیں، مسئولیت ہی کہہ سکتے ہیں، آگے شاید آپ کو سمجھ میں نہ آئے، لیکن محنت کریں ابھی سے، اور خاص کر عربی میں کریں گے نا سب، وعدہ ہے حفظ کے بچے بھی کریں گے نا محنت۔ ہم آپ کو حفظ کے نظام میں ایک ایسا نظام حضرت مولانا شیخ ناصر صاحب اور حضرت شیخ ناظم تعلیمات صاحب، شیخ نعیم صاحب، ان کو بتائیں گے، آپ کو اس میں بھی ایک آسان طریقہ بتا دیں گے، 3 مہینے میں آپ حفظ کریں گے۔ اور بولو، آپ محنت کرو، ہم سے وعدہ کرو کہ ہم محنت کریں گے، عربی سیکھیں گے۔ اگر آپ کو عربی نہیں آئی اور آپ فریدیہ میں 1 مہینے بھی رہے ہیں اور بڑے ہو کر آپ کو عربی نہیں آئی، تو سمجھے آپ نے فریدیہ میں جو وقت گزارا ہے وہ وقت آپ نے غلط گزارا اور اللہ آپ کو معاف نہیں کرے گا۔ تو آپ سیکھیں گے نا، وعدہ ہے نا، پکا ہے نا، جو کہتے ہیں ہاں وہ ہاتھ کھڑا کر دے، اس طرح دونوں ہاتھ کر دے چلے۔ پکا وعدہ ہے نا انشاءاللہ۔ اللہ، میری دعا ہے کہ اللہ تعالیٰ آپ کو سکھا دے، آپ کے لیے آسان بنا دے۔ درود شریف پڑھ لیجئے، دعا درود شریف پڑھ لے، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم علمنا ما ينفعنا یا رب العالمین، اللہم علمنا القرآن والحدیث والادب العربی واللغة العربیہ ووفقنا لما تحب وترضى یا رب العالمین، وصلی اللہم وسلم علی سیدنا وحبیبنا مولانا محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ خبر